او شام زندگی یہ نمونہ کل وطا گو مشکولاں شب مسافریں درتے روچ واہ گے نامن موسم بہارانی الوتے درائی کن عہد آشنائی کن چھنچو بے سمائی کن ساز غم ببند سرگم یا کہ دل ببند محکم درد پارسا بنتے عرص ہم رضا بنتے شہر بے سما بنتے دیدگانی گمنامے منزلانی شوہازگ راہ سرانی انبازگ شب دریگ و دروازگ جیڑگانی انبارے دیدگان درائی کن واہگانی شب دے میں کنجلان نگاہا کن قصہاں چراغانی شب تہارا آسا کن دیدگانی او شاما واہگے گلاسا کن